السلام علیکم گلیں راج، اللہ شمارا وش و سلامت بکنت و مدام وشیانی منگیراں بکنت۔ مرچی ما اتکگیں ادا مدینہ مارکیٹ ءَ ڈبل روڈ ءَ۔ تو ادا مئے یک سنگتے ہستیں ثناء اللہ خان، خان ثناء اللہ صاحب، ادا ہر وقت ما کائیں، مارا گوں انچیں وشیں اخلاقی بھی پیش کئیتیں اور مارا انچیں اندازی کہ آ سامان کہ انگو بازار ءَ گران دیاں، گران پروشی دیاں، گڑا مارا شریں اندازی ءَ دستیں۔ ہرچی کہ مئے چاروکیں اگر کوئٹہ ءَ آت تو ثناء اللہ صاحب ءَ گوں رابطہ بکنتیں، آ یعنی مدینہ روڈ ءَ، سوری، مدینہ مارکیٹ ءَ، اور اشی ءِ جو دکان ایں، ڈبل روڈ سرا مدینہ مارکیٹ ءَ، انچو کہ پترے ڈائریکٹ دیما لکھتا ثناء اللہ، آ چیزاں ہم شمارا پیش داریں۔ تو ثناء اللہ صاحب، آپ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک ہے۔ ٹھیک ٹھاک ہیں، خیریت ہے؟ ماشاءاللہ، کیا خوبصورت مسکراہٹ ہے میرے یار کا۔ اور اللہ آپ کو سلامت رکھے۔ اچھا ثناء اللہ صاحب، یہاں پہ آپ کے پاس کیا کیا آئٹم ہیں؟ ہمارے پاس تو وہ انجیکٹر بھی ملے گا، فلٹر بھی ملے گا نا۔ جی۔ پلگ بھی ملے گا، کوئل بھی ملے گا۔ جی۔ ہاں۔ ہاں۔ یہ سامان۔ یہ سامانیں ملتی ہیں۔ اچھا، کون کون سے یعنی گاڑیوں کے ہیں؟ ہر گاڑی کا ہے۔ یعنی ہر گاڑی، یعنی پراڈو ہو یا ٹویوٹا ہو یا سب کچھ، یعنی یہاں پہ آپ کو یہ چیزیں ملیں گی۔ ایک یہ ہو گیا پلگ کا سامان ملے گا، اور دوسرا کوئل ملے گا، انجیکٹر۔ کوئل، انجیکٹر اور فیول پمپ ملے گا۔ فیول پمپ بھی ملے گا، فیول پمپ بھی ملے گا۔ گیج تو بھی اور ملے گا۔ گیج بھی ملے گا۔ یعنی ہر چیز جو ہوتا ہے کہ یعنی جو گاڑی میں ہوگا، ہر گاڑی کا، یعنی لازم یہاں آ کے پوچھیں، آپ کو اچھے ریٹ اور اچھے دام میں انشاءاللہ ملے گا۔ اور میں گلیں چاروکاں، گڑا ما شمارا نو دکان پیش داراں کہ دکان اے طریقہ ایں، ادا شمارا اے سامان دست کپنت، یعنی اے سامان۔ شما وتی، من نزاناں منی کیمرہ چماں چو وشیں اندازے گندگا اے یا نہ گندگا اے۔ اور اے فیول پمپاں درو اور شمارا پیش داراں کہ اے جاگہ کجام جاگہ ایں۔ اور اللہ شما نیکی بداں، اے جاگہ اش ایں۔ یعنی اے وہ ثناء اللہ، ثناء اللہ اینڈ نذیر اللہ۔ ہاں، اولڈ موٹر پارٹس۔ ہموکے منی چم زاناں کمزوراں۔ اور ثناء اللہ نمبر بھی جتگاں، شمارا اگر ضرورت بو تو اے، اور اللہ نیکی بداں، ڈبل روڈ ءَ اے مدینہ سینٹر ہے، مدینہ سینٹر جو کہ یعنی کجا نیمگا ایں، ڈبل روڈ، ڈبل روڈ ءَ مدینہ سینٹر۔ اے بو ڈبل روڈ۔ اور اے منی موبائل ءِ کیمرہ کمکے آڑے نی۔ ڈبل روڈ ءَ کیمرہ زیادہ آڑیں کنگائیں، شیطانی کنگائیں۔ پرچا کہ ما تہاری آرتگ و تاں صاف کنگ واسطہ اے کیمرہ انچیں چیزاں۔ نوشیں مدینہ، پرچہ من ایشی ایڈٹ نہ کناں، ایشی من ڈائریکٹ دیاں چمی واسطہ پارٹس مارکیٹ۔ اے جاگہ شمارا ہمدا دست کپیتیں۔ بلے چاروکاں، اے بو شمئے کوئٹہ۔ اور ببخش کہ کیمرہ کمکے ساحل سرا بوتگ و من پدا کٹ نہ کناں کہ من ایشی ایڈٹ نہ کناں، یعنی ڈائریکٹ دیانی۔ تو ما پدا شمارا یک رندے بریں۔ ثناء اللہ نمبر بھی جتگاں، شاید شما جا گندگا ہم، 03148 سو 477249۔ بیا شمارا وش اتک کنیں، ادا مردم 24 گھنٹہ کاں سامان زوراں۔ روچی من نشتگاں، بازیں چیزے زوراں۔ اور شمارا بالکل اے مردیں ثناء اللہ صاحب اور منتوار۔ اور میں ہمیں گوشگی کہ میں چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے اور ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ اللہ ءِ مہر۔